سردار اویس خان لغاری اے ڳالھ کیتے تاں اے تاں بلوچکی ناں تے دھبا ہے۔ ایکوں اے چیز نہ آکھݨا چاہیدا، ٻیلی شادی تے آؤ تے ہک بندہ آوے اور ہک کاٹ پا کے۔ اے بڑی زیادتی کیتی تھی، ٻہوں سارا ناکام کیتی تھی، لوکیں دے دل دے وچ نفرت آ ڳئی ہے۔ میں تے ایویں آکھساں، اے بلوچکی دے ناں تے ہک نفرت آ ڳئی ہے۔ سردار ہا، ایندے ہݨ والد صاحب اللہ کوں جنت نصیب کرے، فاروق لغاری، بڑا ہک اوندا ناں ہا، صدر ہا۔ مقصد اے جݙݨ دے اوندا ہک لفظ ساکوں یاد ہے، او بار بار ساکوں وی آہدن کہ نواز شریف آکھیا، اے انگریزاں دے کتے۔ تے مقصد ہک مثال چلدی رہ ڳئی۔ انہیں کوں ہتر پیو دے مرݨ دے بعد انہیں کوں سوچݨا چاہیدا۔ اوں ݙیہاڑ دے بعد انہیں کوں شکست ملݨ شروع تھی ڳئے۔ لغاری قوم ہک بڑی قوم ہے، انہیں کوں زیادہ نفرت تھیندی ویندی ہے۔ 2018 دے وچ الیکشن ہن، ایں نفرت کے خوشامد وچ۔ ہݨ وی ولا جیڑھا انہیں کاٹ دے وچ آکھے کہ ہک کاٹ ہے، ہک بندہ آوے، سیکورٹی سخت ہوسی، لوک نفرت دے وچ ہے۔ کل پورا سوشل میڈیا انہاں دے خلاف ہے۔